بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی دوستو؟ ٹھیک ہو، خیریت نال ہو؟ ہݨ میں کھیت اچ پہنچ چکا ہاں، اتھاں ݙیہدے پئے ہو میں کھیت اچ موجود ہاں۔ تے ہݨ اتھوں گھاہ کپیندے ہیں۔ ہݨ ماشاءاللہ ساݙا گھاہ تھی ڳئے تیار۔ ہݨ گھاہ کپ کے تے ولا ویندے ہیں گھر۔ اڄ دی میں آکھیا ویڈیو تہاݙے نال شیئر کر ݙیوں۔ ویڈیو شروع کرݨ توں پہلے تہاݙے دوستاں کوں ہک گزارش ہے، اگر تساں حالے تک ساݙا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو تے لائک کر ݙیو۔ تے شروع کریندے ہیں اڄ دی ویڈیو۔ ماشاءاللہ دوستو، دھپ ہی نکلے ڳئے، نکلیا پئے، اتھاں ݙیہدے پئے ہو۔ میں ایں ٹائم کھیت وچ موجود ہاں۔ اتھاں دوستو، کھیت وچ میں ہک کمرہ بݨایا ہے، اے ݙیہدے پئے ہو۔ ہک کمرہ اتھاں بݨوائے، کیونکہ اتھاں جیڑھا سامان ہوندے، مطلب جیڑھا وی کوئی ڈیزل وغیرہ رکھݨا ہوندے یا کوئی ٻیا سامان ہوندے، شمسی وغیرہ رکھݨے ہوندے، او ولا اتھاں رکھ ݙینے اساں کہ اتھاں کمرے دی ٻہوں زیادہ ضرورت ہے۔ کھیت وچ ہک کمرہ بݨائے سے۔ سو ڄلدے ہیں، ݙاتری ٹھاندے۔ ݙاتری دوستو میں اٹھا لی ہے، اب چلتے ہیں گھاس کاٹتے ہیں۔ تو ݙیہدے پئے وے ہک کمرہ بݨایا ہے۔ صبح صبح دا تساں ویو چیک کرو دوستو، ویو۔ دوستو، اتھاں اتنے زیادہ درخت لڳائن کہ ہݨ اتھاں جنگل تھیوݨ لڳ پئے۔ جوں جوں اے سردیاں وچ ویسن، ٻہوں زیادہ اتھاں جنگل ٹائپ لڳ ویسی۔ ماشاءاللہ دوستو، ساݙی مکی تھی ڳئی ہے تیار۔ اڄ توں مکی اچ ہتھ لینے ہیں تے کپینے ہیں ڄل کے مکی۔ ماشاءاللہ دوستو، جیڑھی سویرے سویرے تھوڑی تھوڑی ٹھنڈ محسوس تھیندی ہے، اوندے نال ٻہوں زیادہ مزہ آ ویندے۔ اے درختاں دے وچوں او سورج نظر آندا پیا ہوسی تہاکوں۔ سو ڄلدے ہیں تے گھاہ کپیندے ہیں۔ ہݨ ماشاءاللہ اڳے توں دوستو ہریالی ہریالی تھی ویسی ہر طرف، ساڳ پٹھا عام تھی ویسی ہر طرف۔ اے ماشاءاللہ دوستو دھنیا لڳایا ہے، ہݨ کافی زیادہ ہو ڳئے۔ اے ماشاءاللہ ݙیہدے پئے ہو دوستو، ساڳ دا ٻوٹا کتنا وݙا تھی ڳیا، ایندے وچ دھنیا چوڳا ہے۔ دوستو، سردیاں اچھیاں لڳدیاں ہن یا گرمی اچھی لڳدی ہے، کمنٹ ضرور ݙسیسو۔ ساکوں تاں سردیاں اچھی لڳدیاں ہن۔ سردیاں اچ بندہ جیڑھے ویلے دھپ دے اڳے ٻاہندے تے ولا مزہ آ ویندے۔ اساں اپݨی مکی کول پہنچ ڳئے ہیں۔ اے تساں پرندے دی آواز دوستو سݨدے۔ اے جاہ توں آواز آندی پئی تہاکوں۔ جیڑھی صبح صبح پرندیاں دی ماشاءاللہ جیڑھی آواز آندی ہے نا خوبصورت جی، اے میں کہ ٻہوں سکون پہنچیندی ہے انسان کوں، ٻہوں زیادہ سکون مل ویندے انہاں دی آواز سݨ کے۔ صبح صبح جیڑھا انہاں دی آواز آندی ہے۔ ہݨ دوستو، اتھوں مکی کپیندے ہیں۔ ماشاءاللہ ݙیہدے پئے ہو، چنڳی وݙی مکی تھی ڳئی ہے۔ اے جاہ توں دوستو گھاہ کپیندے ہیں۔ اے ماشاءاللہ گھاہ کافی وݙا تھی ڳیا۔ ماشاءاللہ دوستو، گھاہ میں کپ گھدے، مکی دا گھاس کپ گھدے۔ ماشاءاللہ دوستو، گھاہ کپ گھدے سے۔ ہݨ انہاں دے واسطے کپڑا گھن آندے ہیں، موٹر سائیکل دے نال کھڑے تھیا۔ موٹر سائیکل اتھائیں گھن آندے ہیں، ولا لݙیندے ہیں تے ولا ڄلدے ہیں۔ دوستو، ڄلدے ہیں، موٹر سائیکل اتھوں چھکیندے ہیں تے ولا اوندے تے پٹھے یا گھاہ جیڑھی شے وی ہے لݙیندے ہیں تے ولا ڄلدے ہیں۔ پہلے چابی اݙے پئے تھی، او چیندے ہیں چابی، موٹر سائیکل دی چابی۔ چابی دوستو چا گھدی سے، ہݨ ڄلدے ہیں تے موٹر سائیکل اݙے کھڑے تھیا۔ ایں جاہ تے دوستو موٹر سائیکل کھڑے تھیا۔ ولا ہݨ اتھوں موٹر سائیکل چھک کے اتھاں مکی کول گھن ویندے ہیں۔ ہݨ دوستو، اے کپڑے اچ گھاہ پا گھندے ہیں۔ ماشاءاللہ دوستو، کپ گھدے سے، پا ہی گھدے سے، ہݨ ڄلدے ہیں۔ لݙ گھدے سے دوستو، ہݨ رسا نسے مریندے، رسا مارݨ دی لوڑ ہی کینی۔ ایویں لڳا ویسی۔ اے اندر رکھ ݙیندے ہیں تے ولا ڄلدے ہیں۔ وغیرہ دوستو اندر رکھ لیا۔ اب اس کو لگاتے ہیں تالا اور چلتے ہیں۔ تالا دوستو ہم نے لگا لیا، اب ہم چلتے ہیں۔ ہݨ دوستو اتھائیں ویڈیو دا کریندے ہیں اینڈ۔ اگر تہاکوں ویڈیو اچھی لڳی ہوئے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ انشاءاللہ ملدے ہیں اڳلی نیکسٹ ویڈیو نال۔ اتنی دیر واسطے ساکوں ݙیو اجازت، اپݨا بہت سارا خیال رکھیسو، دعائیں یاد رکھیسو، بہت سارا پیار، اللہ حافظ۔